ہمک سال رمضان ءِ پاکیں ماہ ءَ ایوکی ءُ ہوری ءَ دبوج دیگ بیت۔ اے درگت ءَ کیچ سول سوسائٹی ءِ باسک عمر ہوت ءَ آل پارٹیز کیچ ءِ سیاسی ءُ چاگردی باسکاں دبوج ءِ پارٹی دات۔ دبوج ءِ پارٹی ءِ ارزشت چی انت؟ اے حوالہ ءَ عمر ہوت ءُ آل پارٹیز کیچ ءِ کنوینئر خالد ولید سیفی ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ مذہبی حوالہ ءَ ایشی بلاہیں ارزشت استاں۔ ورگ وارینگ ءِ، یکے دومی ءَ را دعوت کنگ ءِ، آئی ءِ ہم اگر تو پشدر ءَ بچارئے، مذہبی حوالہ ءَ آ ہم مہر ءُ دوستی ءِ تالان کنگ ءِ وجہ ءَ ایشرا ارزشت دیگ بوتا کہ یکے دومی ءَ را دعوت بدیئے، یکے دومی ءِ لوگاں بروئے اور تحفہ تحائف ہم اشتو کیت ایں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ایں، یکے دومی ءَ تحفہ بدیئے۔ تو اے دعوت، اے ہم تحفہ تحائف ءِ زمرہ ءَ کایاں۔ اے خوبصورتیں روایتاں مئے علاقہانی تہا، باید ایشیں کہ اے وڑیں روایت زندگ بباں۔ اے و گیشتر میدان دیوان تہا سیاسی سنگتاں ءُ سیاسی رواداری ءِ ہم اظہار اے وڑیں دبوجانی سرا یا اے وڑیں دیوان سرا باں۔ باز ڈولدار روایتاں باید زندگ کنگ بباں۔ اول ایشیں کہ مئے اسلامی روایتانی توکا مانیں کہ دبوج اہتمام کنگ بہ بی، اے و ثوابی کارے۔ اور دومی ایشیں کہ مئے سنگت جو استاں مختلف طبقہ فکرے مردم آں، اور کس کس سیاسی سنگت مئے استاں، اور ایشی کیچ ءِ خوبصورتی ہمیشیں کہ مختلف سیاسی کہ مردم استاں، آ ہور نندگ ءَ، ہور ہوار یک جیڑہ ءِ سرا، سرحال ءِ سرا گپ جنگ ءَ تیار آں اور آئی ءِ سرا کار کنگ ءَ تیار آں۔ ہمے درگت ءَ کیچ ءِ بازیں کہ ایشو بوتگ اتاں، ما یک جاگہ نندن یا دبوجی کہ بیتیں، اور مئے گدرینگی بیتیں اور باقی سرحالانی سرا ڈسکس بی یا ما پیچیدگی استاں یا کہ ما مشکلات استاں کیچ ءِ عوام پیشا، آہاں ما چون ٹیکل کت کناں، آہاں چون حل کت کناں، ہمیشی سلسلہ ءَ مئے ہمے گدرینگ بوتا اور انشاءاللہ سوبمند بیتیں اور ایشی اثرات ہوں